کریندی ہے زہرا، واہ حسین واہ واہ۔ حسین ابن علی میرا رہبر رہنما، واہ حسین واہ واہ۔ حسن دا ویر پیارا اے، حسن دا ویر پیارا اے، عمر دی اکھ دا تارا اے۔ حسن دا ویر پیارا اے، عمر دی اکھ دا تارا اے، عمر دی اکھ دا تارا اے۔ علی دا لاݙلا قاری قرآن دا، واہ حسین واہ واہ۔ علی دا لاݙلا قاری قرآن دا، واہ حسین واہ واہ۔ حسین ابن علی میرا رہبر رہنما، واہ حسین واہ واہ۔ اور اے کوفی خط لکھیندے ہن تے سید نوں ٻلیندے ہن۔ اے کوفی خط لکھیندے ہن تے سید نوں ٻلیندے ہن، تے سید نوں ٻلیندے ہن۔ مدینہ چھوڑ کے کربلا ویندا پیا، واہ حسین واہ واہ۔ حسین ابن علی میرا رہبر رہنما، واہ حسین واہ واہ۔ میں نوکر ہاں صحابہ دا تے اہل بیت دا خادم، میں نوکر ہاں صحابہ دا تے اہل بیت دا خادم، تے اہل بیت دا خادم۔ قمر پڑھدا رہوے نغمہ پیر شبیر دا، واہ حسین واہ واہ۔ قمر پڑھدا رہوے نغمہ پیر شبیر دا، واہ حسین۔